السلام علیکم براسان، یہ تلیری بھئی ڈالبندن تا گو زمباد یا لگتا۔ اور من شمارا زمباد نیمگا برین۔ تننگہ مردمانی رپورٹ درست نہ بیت، برے نہ چیئے گوشنت۔ یہ اش انت زمباد انت۔ یہ واجہ ڈالبندین ایریا ءِ براسن لگتا۔ اللہ پاک و معاف کنت، چہ رنگن ایکسیڈنٹ جمیع عثمان مسلمان بچائینیت انت۔ پروردگار دو عالم۔ اچھا بھائی، مردم چی گوشی؟ حالار گپتہ نہ بیت مردمانی۔ او۔ چون براسو؟ تنے وقتی جوان؟ بس اللہ اش جوان کنت۔ بھائی مردمانی تننگ شکر الحمدللہ بس داخل انت اسپتال ءَ۔ شہ جانا بچتگ انت الحمدللہ۔ دعا کنت پراوان۔